ኢየሱስ ዘኣክል ኣብዚ ምድሪ ዝመፅዩ ኣብ ወንጌል ዮሃንስ 3:17 ኣነ ንዓለም ከድሕና እምበር ክኾንና ክፈርዳ ኣይመፃእኩን ካብ በለ ነይ ናይ ዕላማ ከም ዝመፀ ካብ ፈለጠ እሞ ናይ ፍርዲ ግዜ ከም ዘይኮነይ ናይ ፍርዲ ግዜ ከም ዘይበፅሐ ካብ ፈለጠ ኣነ ንስኻ እንዳ ኣየ ናይ ስፍራ ሒዝና ኢና ናብ ፍርዲ ገፅና ንህውትት ዘለና ማለት እዩ ኣየ ናይ ስፍራ ስለዚ ርኢኹም ብፍቕሪ ትመላለስ ትኸውን ትፈርድ ኣይኮንካን እንታይ ዳ ኢልካ ትገብር ኩልና ንርአዮ ቀዳሚ ጴጥሮስ 4:8 እታ ውሽጢኻ ደላ ፍቕሪ ኣምላኽ እንተ ትንቀሳቀስ ነይራ እዚ ኢ ድፍፀም ቀዳማይ ጴጥሮስ 4:8 ከምዚ ይብል ብዘይ ምዕዝምዛም ተቐበልቲ ጋሻ ኹኑ ምስ በለ 8 ዳ ፍቕሪ ብዙሕ ሓጢኣት ትኸድን እያ እሞ ቅድሚ ኩሉ ንሓሕድኩም ብምሉእ ልቢ ተፋቅሩ ፍቕሪ እንታይ ትገብር እያ ትፈርድ ትኹንን ኣይኮ እንታይ ዳ እዩ ትኸድን ትኸድን ንሓደ ሰብ ኣዚኻ ተፍቂርካዮ ንሓደ ሰብ ኣዚኻ ተፈቲኻዮ ብፍቕሪ ኣምላኽ ተሪኢኻዮ ክትከድነሉ ትጓየ እምበር ከተቃልዖ ኣይትጎይን ኢኻ ንማርያም ይብል መፅሓፍ ቅዱስ ኣዝዩ ፈትዋ ነበረ ዮሴፍ ስለዚ ብሕቡእ ክሓድጋ ሓሰብ እምበር ከቃል ዓይደለየን ሪስክ ወሲዱ ማለት እዩ እሳያ ክብል ቀሊሉ ኣይተንከፋን የግዳእ ሪስክ ወሲዱ ሪስክ ወሲዱ ሰባኺ ፅድቂ ከም ትብልዎ እሳያ ኣብ ኣደባባይ ሓቂ ሓቂ እዩ ሓሶት ሓሶት እዩ ናይ ኤልያስ መንፈስ ኣለኒ ንዓግደፍ ንዓግደፍ ኤልያስ ኤልሳ ይትበል ናይ ክርስቶስ ሂወት ሃለኻ ንዓግደፍ ኣይተሓዙኒ ዓይነት ርግእ በል መጀመርያ ተራዳዳእ ሎከንዚስ ኣብ ውሽጢኹም ዘሎ ናይ ክርስቶስ መንፈስ እዩ ሓደሓደ ግዜ ይኖ ስታይል ናይ ኣሰባብኻና ዋላ ናይ ምንታይ ክኸውን ደሊ መሲልኩም ስታይል ኣሰባብኻና ናይ ብሉይ ኪዳን ስታይል ሕራይ ተብልኩም ጣዕሚ እታ ምድሪ ትበልዑኹም እምቢ ተብልኩም ኣፍ እግዚኣብሔር ተዛሪባ ክትዋሓጡ ኢኹም ዋላ እተኣክሽንና ኣግረሲቭ ተኮይንና እግዚኣብሔር ተቆጣዕ እዩ ድመስሊ ናብ ሰማይ ስለዚ ንሕና ናቱ ነፀብራቅ ዓይነት ሰምዓኒ ለኻ ሰምዓካ ኣለኹ ስምዓኒ ሲርስ ኣብ ጥቃይካ ደለኻ ግን እንታይ ይብለካ ኣለኹ መፅሓፍ ቅዱስ ዮሃንስ ክዛረብ ከሎ ጳውሎስ ክዛረብ ከሎ ገሊኦም ሳልሳይ ሰማይ ድበፅሑታ ገሊኦም ራይ ዮሃንስ ዝፀሓፉልና እቶም ሰማይ ጠሚዖም ተመልሱ እቲ መንፈሳዊ ነገር ዒንቶም ተኸፊቶም ንክርስቶስ ዝረኣይዎ ከምዚ ኣቶም ፍቅራት ኣሕዋተይ እንዳበሉ ዝዛረቡ ነ ኣታፈራሓዶ ኮይኖም ኮኑ ኣቶም ፍቅራት ኣሕዋተይ ኣቶም ኣብቲ ሰማያዊ ፅዋዓ ግደ ዘለኩም ኣሕዋተይ እዋ ኣታ ማይ ንዓቐቡ ኮ እዩ ዘመን ኮ እዩ ተገምጢሉ ሕጂ የሱስ ድረኣየ ኣሕዋተይ ክብል ጠቕላላ መንፈሳዊ ዓይነቲ ከቢ ድረኣየ ሰብ ደለካ ክወቕዓካ ክውዕል እዚ ፍቕሪ ኣምላኽ እዩ ሪኦም ወንዲዮም ፍቕሪ ኣምላኽ ቀዳማ ዮሃንስ 3:1 ረአዩ ሞ ኣሕዋተይ ተኣቦስ ከመይ ዝበለ ፍቕሪ ሃቢልና ሂብና እዚ ክፅሕፈልና ከሎ ንዓና ኣብ ግዜ ዮሃንስ እንታይ ዓይነት ሰባት ነይሮም ከማና ኣመንቲ እታ ቀዳመይቲ ቤተክርስትያን ድበሃል የለን ከማና ጳውሎስ ዝተፈላለዩ ምስ መን ምስ ሲላ ዝተፈላለዩ ምስ ባርናባስ ይበኣስ ነይሩ ብሰሪ ወዲ ሓዊ ብዕላማ ኣፈላለዩ ነይሮም ናይ ትምህርቲ ፍልሊ ነይርዎም ከማና ዓይነት ይወደለዎም ነይሮም እቲ ቤተክርስትያን ንስ እዩ መላእኽቲ ይነበሩ ነኹ ማለት እየ መንቀብ ረክበሎም መላእኽቲ ከማን ልግ እንታይ ዳ ናይ ምርዳእ ፍልሊ ነይሩ ደፋራት ኣይነበሩ ፍቕሪ እተለካ ትሽፍን ኢኻ ፍቕሪ እተለካ ትሽፍን ኢኻ ታሻዓይ ክንፈርድ ዘይብልና ንምንታይ ተፃሒፍልና ተለየልና ታሻዓይ ክትፈርድ ከለካ ናትካ ነገር ክወፅ እዩ ናትካ ነገር ክወፅ እዩ ወይ ብዙሕ ግዜ ናብ ፍርዲ ደዋጣወጥኩምሉ ሰዓታት ረእይዎ ናትኩም ጉድ ነይሩ እዩ ኩሉ ሻዕ በሰርን እንታይ ማቴዎስ 7:3 የሱስ ክርስቶስ ኣብ ዓይንኻ ዘሎ በሰር ትርእስ ኣብ ዓይኒ ሓዊካ ዘሎ በሰር ትርእስ ኢልካ ኣብ ዓይንኻ ዘሎ ጉንዲ ደይ ትርኢ ኩሉ ሻዕ ድፈርድ ሰብ ኣብ ገዝኡ ደሎ ቤትሮ ይኮነ ንጥቀም ኣብ ዓይኒ ደሎ መነፀር ይጥቀም ኣብ ገዛኺ ደላ ኣብ ገዛኻ ዘሎ ቤትሮ ንግሆ ንመን እያ ተርእካ ጥዳ ኢልካ ንዓኻ እያ ተርእካ ነዛ ሂወትካ ናብዚ እያ ተርእካ ፅብቕ መዓት እያ ገፈል ኣለካ እንታ ኣለካ ኣብዚ ኣለካ ተፅርኤልካ እያ እዚ ዓይና ክንጥቀም ዝግባአና ኣብ ደገ ግን ሳመር ኮይኑ ድዩ መነፀር ክጥቀሙ ከለኹም ንዓኹም ኣይተርእኩም ንሰብ እያ ተርእኩም መብዛሕቲ ግዜ ናይ ገዝኦም ቤትሮ ይኮኑ ንጥቀሙ ናይ ከተማ መነፀር ስለጥቀሙ ንሰብ ጥራይ ደርእካሱ ናይ ሰብ ነገር ጥራይ ደርእካ ኣስተውዕሉ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ኣብዚ ሕጂ ኣስተውዕሉ ነሱ ወከብ ዝኸስስ ሰብ ድፈርድ ሰብ ንካልኦት ኣብ ዓይኑ ጉንዱሎ ኣይፈለጥኩምን የሱስ ተዛሪብዋ ማቴዎስ በቃ ፕላስ ሓደ ክድመር ሓደ ክልተ ክልተ ክድመር ክልተ ኣርባዕተ ሰለስተ ክድመር ሰለስተ ሽዱሽተ
obvious result خمس خونه كله يسوس كأتايلو زخونه سب example جرو أب عين حوقة إذا الله تو كسس إذا الله تو خفرد إذا الله هو أبيه واتك جند خمس الله الله خيلك جند الله إلو ما تيو شو عت سلست أستعيلكم دفرركم من ساعات رأيو ما عاد جود كلكم ما عاد مش جرا جور كلكم نزي أبي ترى أمشي لكم وانجيلو هاني شو مانت قاب حدس قاع شو مانت وانجيلو هاني شو مانت قاب حدس قاع شو مانت رأيو إذا أمن زراء إلو محزوم ولو ما تيمني سكرسوس إذا أنت غيراء أمن زراء إلو محزوم ولو ما تي ما عاد جود كوي وش تام كأزلهم هم فين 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 يوم جود ولا تتحزوم أجرسيفلي نعي إلو مانت إلو مانت يوم إذا إلهم جبنني إلهم حاتي عتني أبي أتفردي وأكنت أبغى لك أقوى أبيك خزارة بكلخ. The people thinks you are right. سب سب تحسب سخاتك لا لخ. No way. No way. No way. Do you know what happened? كل تناجر أمن كرا قرا خطو إمامك يوم لقد بحجي نجيركم إيه. أبحج أيهود موسى تايل الله كت زمو ترخبت بدربة أم نقتلوا. قدامي قد مرعى قال لك قد حرم مرعى امس قال سبعي تغيرا ابي دربا ام نقط قطوا الى موسى حجي زي حزوم مالو كرخبو لو زدلي يوخا الصوم كاب افو كم زي حجي درد غبرو وقال حوات قرط صابيلوم كليب قرط صابيلوم كليب قرط صايلوم ازيو ناولو بوست دو غبرو اب غزي غويتا يس كريستوس كا نبت اخي با موت انت غبرو تيلكم اسكي قال حازلو قال اسكي قال تغاغي تولو صحفكم صحفكم امطلنا بلو نير يخدو أنا خلوا شيء أدق ما قال الله زي أجدي في خزارة بكم قابير سالم تلا أخو مش أمك واحد جزي ترازوم في رؤم الحزوم خزارة كله أسكي نحجو مسيا تقرر ويكا حجي واتكل كسر تقرر حديو وين في منجستي ويكا أمس هاي ما نتكبر أسوه يموتون زارب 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 مسرع أيوة يملسو ماتيو دايركم من التورنس كم وجرود سبع خير لنا بقى واي كم جرت خزارة بيلا نزي أخيدكم إلى أمم هو نزي أخيدنا إلى يقربكم يقربكم نزي أخيدكم كلكم يوريو جميرهم شو سبكوت تطريقوا سبكوت تطريقوا وحات يتبع الكوات وقسموا دي ميلو اسكي أنت ورقة تارينا تولوس بقى تقريمهم نبيني سبكوت تزارب ترر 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 دون بلايلو ادفرتايز كسر حجوم يروم زعبا خرسوس دلي هذا اللي هو جن إذا أمي متي أم حجنا بيس كرسوس حجي كل تنا جر حزم متي أم دربا أمني أيت أي أيت قتلوا واتيلهم ووو مس مس يتاس أريرو نابيت من قصتي كم زح جري كورد دليل نمبر مس مس كرم متي أم بزحاتهم كاب أرجوتهم كسر من سياتهم هو سمعنا إذا أم لا تيس أجمالهم ده جبرو خمان تزارو متي رشتا ده يبولو خمان دبولو ده تسأل مو خمان أشون كاي دبولو بعفو نخم قرباتن ديهم ماتيو نبي يسوس كرسوس اي تقتلوا تايلو سحق موسى قتلوا تايلو خ من قسطروم اسرائيل مستقطع صاروم انت تايلو نيرو نحنا امن زرا زبلخ نقتلنا سولو نو واي ولا حقهم يكون امبر حق روما يقتلكم نيو سبع تقتلني هم يقولوا نيرو لذلك اي تقتلوا تايلو قتلوا تايلو من حق قيصر امطيوم اي تقتلوا وائل كان ناجين قتلوا واد بلا مستلع الليلهم كباسو خسروا اي تقتلوا تايلو حق موسى قال له بزي كلتا اجندا حزام يمتهم كلتا اجندا بعلامة انك سمعوا متهم كل سمع كاسك ما هارد ليك وانا اللي مت ازي ام فرد يوم كفر دو عليهم ترى سوان تفطيهم نويح كدانو مالت كم دا غبر يوم شوفنو كم دا غبر يوم شوفن نويح كدانو اوال كيري مالت ترخصت كنا بامي زلو فورا املاخ يبلكم له لؤلؤات مقابر كويلو سب حمد مشي الودروك تو مقابركم سخم كيلو واش تخم كاترن عمت مليسي ناي دغسب كاتلو لو قيلو كسب كولو ويل خان اتوميا كنت موتي خان اتوميا كنت فردي خان اتوميا فردس ملي يبلكم الله محرات يلن تاورا نغير ندهم غديكم ويلو تمحرات فقري امنت غديكم تاورا فردي وفرد قداموت ندهم فرد اناتكم انديا ناتكم كافي لخم يا نزيو من تيم يسوس كريستوس حزوم ولو سماتو حزام ولو مسماتو يسوس كريستوس نام مريت قطو دني نصحف تك صحف جميل حج يسوس كريستوس تتحيز ود نمن تاع علامه خمس موت خاري هو مالو صبق يرسكي تايداسي مدباتنا دحر حبريتا خقصليو
هیوت کاز لود ناب کرسوس دت امنت عمیق تمرت مسحاف کدوس کیف رنگ تمهارو تدلیو بغلت مجدی تمرت کت کتاتل تخلو ات قدمای بمجدی ایمیل ناب کیورون مینستری سکول @gmail.com نایمم هاد لیتکم مثل عکم بدم تن صحفون استدالوه تمرتی ناب ایمیل کم میسددالکم اتیکال ای بمجدی درگز kevronministry.com @home بمنزگاب کت مهارو تخلو نزبل از حبیتا اب سکرین زلو تلفونات دولنا بزی اگل گلوت استبارکم مو حبیرکم بمدگات مزی اگل گلوت کت ایو مالت پارتنرشپ کت کونو اتریو اب kevron partnership @gmail.com صحافلنا ویکا بزن تلفونات توکسنا بهواري حنشم تداليو زلقيا فيديوتات باقو متانك متسعكم نزاك اياح صندوق وي نزا دول تقوقو اي رأي يومن انتهي لكم اللوخ ابزم يسترسن اقروكم اي رأي يومن نفررتن كسستن زرع انتي يوبلون اكزي ابيهر سوري نفررتن كسستن درعي انتي يوبلون اكزي ابيهر يدلكم دلوخ نفررت اكزي ابيهر يدقو فومن نايدا قفتي موراليست ايكون انك زي ابيهر ايدل لني خم اي رأي يومن اي رأي يومن قولي حلو اي دمتون تراي سمعو كلاي نتفي كتصحف دري ام مسلكم نفر كتصحف وغن وطساعات يوك زي ابيهرك وغن حمو شير يخم اللخم انتا يلو وغن لواويان وغن دخاتات وغن مبلتات اينا سوران كر دقف دي ولو ميلك لوك دحيرو زيابير سمسكن يخون كتصحف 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 مسرا ايوو باب حادة واتيوم باب حادة واتيوم باب حادة دحزن ان التاريخ تعب موسيو تارقي توتي تارقي ستخ تاي واتي ندعي واتي باب حادة واتي يسوس كريستوس نمان رئيوة نتا تفريدا دلنا ناك زيابير انت ناف كسوسات ناف فرودا ناب بسبب تنفقو كم زعين السبات ينتو هيلم تقللو ريوه كسا استخد ابي اللو يلوه ابي اللو تنفررتي يلوه تخوي نوم وطيوم لكم تحاسو انتاي كوي نوم وطيوم ناتا بسر كرئيوس ناتوم قندي تقل كيلو تسا ترندو انا انتا يبلو لخو تسا تر يدي بلدو لخو دي ستر ساتير كاندي خرسوس دي أغلى كاس ساتير كاندي خرسوس تا ساتير سق ديبل السوم دموتو ناتا بسر كوتو نحنا درا أنا يا زنببنا ناتو ما قنات هادي ما مكو خبتو وطابك تبعت يلا ورب تتصنح من ألبا تتصحفتهم ببولهم تا أندعي قدسان ناتكم نقر فايلكم كي تقنص الله خلو يغرى تبعه لو فايل حنسى أريلو إجزي أبير تخون يذكروني زي أبير هاي ذكروني كاب سوما يكون نزقن صلى لكم إجزي أبير أدام أدام زرخص كايقنا أم مقاد يسب زر أصلا عدست بزخطك على أحوات كاخت فرد كتبل كتمت أكا بحضرك ولا دنير من يخبات لك يا أملاخ أريلو توديو بأملاخ شنخ تنزرع كاينقن كبتا نمتا يسلا خالو تفرد نمتا أدوكا تواط أو تساتير كاسقلي تفرد نمنتاي إنا زين فرد واي زين فرد نحنا واي زين فرد تاشاي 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 ندري ساعبين اللو ساعبين اللو أبقى تايلو ما تيوش شواعي مراكا بحادك ساعموش يتري أخو من تايلو بالسفركم ومسفر كسفركم كم تدخل نونكم وكتكونني أخو مسبالة شو تال زاري مسيلك قدوس نجركا نخلابات ايتها كنخسوخا ايوم اب امستافر التحزيو كنخسوخا ايوم كتنكاسيخا كتنكاسيخا ابولي كيدان ابولي كيدان رسح زبله فنفون زبله دربوي زبله طاينا احزاب هابوم يلك زي ابير احزاب كمانيوم اخلاب تباهي لم تصوعو ما تيوس عسر تحمشة تريخم أخلابو نكو كابر فراف قويتو أمي صبيو أمي لا توتا كابر حق دمتت على ماوتيا أي تفلتنيا ناتو أبولي كدان للعسرة تأصل له انتا إيسو درخصا تفنفن النقر نا أهزاب أهزاب نخلاب هابو أمي دي بالنير سخاتكم قن قبوزات يخم يلوم أتم فررتي قبوزات يخم
ترخص ديكون نخلابات وهم دلهم سيبك تقدس نجر ريقهم كلتا ملكع كم زلكم يلوم فررتم بهم كسستهم دي قبرك أتقول يلوم تقدس يلوم نمن نتوم رخصات نخلابات ولهم كت نكاسي يخم كايلو صعبين الله يلوم فررت لزخم كت نكاسي يخم معاسز ترايك كايلو نعاسز ترايك كايلو عنقهم كاسي لهم نحرماس نحرماس مالتهم حرماس عنكم صابواسي عنكم صابوا مالتي حرماس تجند حال الله أدم مغلت الساعة أتقول شو خنا عم أقول لي اقرأ تعنق أبت ما أكل مس توتس نتعنق ده اليوم مس ما توتس كتسح ترك كعلو أبت خنا خصكم يلو أبت ختسح ترك نزاي قبعة خن تود لهم عنقص كنت شو خنا استمقلة رخصت الساعة أي واحد اللي خبر النجار قبوزات لزخون كونكو نزاي كون بوتاعهم وتفرد سايت فلتوني خم يلو نزاي كون زي كون يخون تويلو لازم غاك تنكسون ها كتسحتر نخون صعب يا نحما ني اندبت حيل مالت ني اندبت حيل كم فرد اي تسعو عنا كتسا كم فرد اي تسعو عنا اي نخل بتعمي اندبت نازل كم كم يجرنا دا اندبت نخل نقوات اصرون نخل كن موتوينا قد بتعمي حزولي لو معلتي شاو عاي نجركم أكلوا شاو مناي نجركم تشاك على نجركم الله حزوة عسرين مجرست أي بوتا خاني تبوتا سفرة ناس لازم يكون عين فردنا نات ناس سفرة يكونن تو position ناي مفرد بوتا عينات ناني عينات ناني حجة أبز فرد زبوزح كزارب تخليها نملا أختو دين فردم ينادو للو نرسنا تدي فردنا خدو للو أم تخونا ناني كموتي كموتي انتاي تراي يا كنحلو ولا الناس تيب أي بوتا ناني إذا خمزي إلنا فاينال ديسيشن كنفسي أي بوتا ناني اندحك تفرد وعلو كين كادا أم لاخ انتاي سرح بايزوي حجو خونا متاي نايك زي أبي سرح سنتاي ناي حادي انجينير بوتا أب صفر وحيس كابا على خان دحر كله ماستر بلان كتوت ناي تي سرح عند حجمير كاس تي تي إنجينير تاي سرح ويد ما أب حدا متي خان حدا بوليتيكال حلافي أب صفر وخم كله تسرح كاس تاي سرح أجزي أبي هرز بحالسي فرد ناتيا حلف كها بنكو أي تفرد كويلك ناتيا فحقق حقنا فرادينا تزخونا أي تفرد لك أنا ياقوب حمشي مقرف من رأيه ياقوب حمشي مقرف يا قريتا ياقوب حمشته ياقوب أربعة عشر تحدن عشر تغلتن ياقوب أربعة عشر تحدن عشر تغلتن أتم حواتي نحد حدكم أي تنا قفوا اتنا حوز نقف وي قبل على حوز فرد زفرد نحجي إذا نقف قبل على حجي خاز فرد نحجي كتفردو خل خجنا تفردم بر تحلويكم كان زلخا اتخذ حنن كتفن زغل حقاقي حقنا فرادي حدا نسيو حدا نسو نسخة دا أبص أيك تفرد أنت وايخ حجي نزب زوج قصة تمس عليها أنت وايد خاكن من كراغر غير الكالو فرادي سال بوتي لك أبز فالو خوفي لله حج هنا ما تعيد فرد أب بوتو وكوفي لله فرادي سفرة أي تجاجة position أي أنا قل قل سبات يدين تقولي إمد لك من دلو بقى قبرت حد الصميم صحتها تزيو حاكي زيو صبو زيو زكرا شيء وها تواهي للي وها تواهي للي يا أي منفسه أنه تقوطير الليزي سمعني حقا دا حقنا أنا أب عسران شو عطان عمت مول إقزيهي بقال قيل اللوخ كم زيوم عين السبات عسران شو عطان عمت بزو حري بزو حري أخم زيوم عين السبات أم حرنيا إنجليش لزارو بقال اللوخ حادة كنقرأكم أب عدنا آتيا خمان هم أفرد فريت متحف نيرا السبب زي أمريكا ويو فولت فايندر نايتون فولت فايندر دبارس ليدر مرحي تايز قبر كان سرح يقول أب هاجر أمريكا دلوا بمولان أب أي تخرسيان تزور جيم ما أتقول جيمس مالت فلوتي نتاي قبر نقول له جي غاز بلس بخوه جي غاز مهاروه جي غاز نبروه كريس أبلو بريكوردر زجيبو بفيديو أسنو بمسحة في تحبتنا قال سرح يقول فولت فايندر انت يبلك تتابع وانجل
መጨረሻው ሂስትሪ ነው አቶ ባይዘው ወይ ደህዝነኒ ዛ መጽሐፍ ዚ አበይ አታኔራ አስመራ አታኔራ ቅድሚ 22 23 ዓመት አስመራ ደጋጠመ ህውከት አብ ልዕሊ መንፈሳውነት ክነግረኩም አይክእልኒ ታ መጽሐፍ ሰም ሰንበብ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ድሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕሪ ድግናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን